پر قسم خدا جو منهنجا پير پوئتي ويهڻ وارن کي وڏي عزت ڏيندا آهن. منهنجي دل به سدائين چوندي آهي ته پوئتي ويهڻ واري کي ڪجهه نه ڪجهه عطا ٿيندو آهي بنسبت پهريان ويهڻ وارن جي. جيڪڏهن منهنجي ۽ تنهنجي قلب ۾ خدا اها للاهيت واري اها وصف رکي ۽ خدا جي رضا جي خاطر ان شيء کي ذهن ۾ رکي جيڪڏهن منهنجا ڀاء پاڻ کي پوئتي ڪندي ته مان چوان ٿو تنهنجي عزت گهٽبي ڪو نه، خدا تنهنجي عزت کي وڌائي ڇڏيندو، دنيا تنهنجي پٺيان لڳي وتندي، دنيا تنهنجو پڇندي وتندي، پر جيڪڏهن تڪبر جي ور چڙهي وئين، مان ۽ تون دنيا جي ڀل ڀل ۽ وهه واه جي ان چڪر مان نه نڪري سگهياسين ته دنيا وارن ته منهنجي مڪر ۽ فريب کي ڏسي اڄ مون کي عزتن سان نوازيو، قيامت ۾ منهنجو ڪو به حصو نه بچندو. ان ڪري منهنجا ڀاء الله جيترو عطا ٿو ڪري چئو ته هي منهنجا سهڻا نبي تنهنجو صدقو آ. منهنجي ستن پيڙهين ۾ ڪو تقرير ڪرڻ وارو چا عالم ڪونه هو پر مان عالم نه هجڻ جي باوجود به هي مديني واري مير ۽ پنهنجي سڄڻ پير جو احسان ٿو سمجهان جو اڄ مون کي دنيا عالمن جي قطار ۾ بيهاريو بيٺي آ. اڄ ماڻهن جي زبان تي اهو آ ته علامه مولانا يقيناً مان انهن علماء جيڪي هن هيٺ ويهي تڏن تي قرآن پڙهندا آهن، مديني واري جي حديث پڙهندا آهن، بکن ۽ اڃن تي ويهي منهنجي نبي جي دين کي پڙهندا آهن، رب ڪريم جو قسم ٿو کڻان يا زبان نه دل جي ڳالهه ٿو ڪيان ته مان چوندو هان ته منهنجا ڀاء اهي علامه مولانا جا لقب انهن سڀني کي سونهن ٿا، مان مديني واري جو نوڪر صحيح آهيان، رب مون کي رسول الله جو نوڪر ڪري ماري. ۽ قيامت تي اٿاري ته به مديني واري جو نوڪر هجان. هن کان وڌيڪ ٻي ڪا دنيا ۾ سند ئي ڪونهي ڪا. منهنجا دوستو! الله سائين اوهان جي حاضري کي قبول فرمائي. جن دوستن پروگرام رکيو، مون کي خبر ناهي نالا ڪنهن جا ڪنهن جا وٺان، بلڪ جيڪڏهن پروگرام ڪرڻ وارن جي ڪوشش آ ته به رب قبول ڪري. توهان آيا آهيو، هن جلسي کي زينت بخشيو ۽ سهڻو ڪيو. الله سائين اوهان جي اچڻ ويهڻ جو به الله اوهان کي اجر عطا ڪندو. رب ڪريم دين دنيا جي برڪتن ۽ رحمتن سان نوازيندو، نه ڪو منهنجو توهان تي ٿورو، نه ڪو توهان جو مون تي ٿورو، سڀ ان سرڪار جي ثنا ڳائڻ ۽ ٻڌڻ جي لئي گڏ ٿيا آهيون، الله سين حاضري قبول ڪندو، وما علينا الا البلاغ المبين، واخر دعوانا ان الحمد لله رب العالمين.